السلام عليكم. في درس اليوم سوف نتعلم الفرنسية، المفردات المستعملة في الطب والمستشفى، المفردات التي نستخدمها في الطب في مجال الطب والمستشفى والعيادات الطبية. سنبدأ بأول كلمة المستخدمة في الطب والمستشفيات، les consultations بمعنى الاستشارات الطبية. les consultations هنا استخدمنا الجمع، صيغة الجمع. les consultations الاستشارات الطبية. l'analyse une analyse des analyses. l'analyse une analyse des analyses. التحاليل الطبية une analyse des analyses هنا على صيغة الجمع. l'analyse une analyse des analyses. هذه عبارة أخرى تستخدم كثيرا في مجال الطب. consulter un médecin. consulter يعني استشارة un médecin طبيب. consulter un médecin استشارة طبيب، استشارة طبيب. consulter un médecin. l'examen médical un examen médical، des examens médicaux. l'examen médical بمعنى الفحص الطبي. l'examen médical بمعنى الفحص الطبي. un examen médical بمعنى فحص طبي. des examens médicaux هي الفحوصات الطبية. des examens médicaux. l'examen médical un examen médical، des examens médicaux. examiner un patient un malade. examiner فحص un patient فحص مريض. examiner un patient فحص المريض. examiner فعل، le verbe examiner يقوم بفحص المريض أحد المرضى. examiner un patient examiner un malade. examiner un malade examiner un patient. examiner un patient examiner un malade. la prise de sang تحليل الدم. la prise de sang تحليل الدم. la prise de sang. إليكم الجمل في مثال. le docteur fait une prise de sang d'un malade. le docteur fait une prise de sang d'un malade. الطبيب قام بتحليل الدم، دم مريض، دم أحد المرضى. le docteur fait une prise de sang d'un malade. le docteur fait une prise de sang d'un malade. le docteur fait une prise de sang d'un malade. تحليل الدم هو عملية يتم فيها إجراء تحليل معملي على عينة من الدم، ويتم أخذها عادة من الوريد في الذراع باستخدام حقنة أو عن طريق وخز الإصبع بإبرة. la prise de sang نسميها بالفرنسية la prise de sang. le rendez-vous الموعد. le rendez-vous هذه الكلمة، هذه العبارة واردة كثيرا يتم استخدامها كثيرا كذلك في المستشفيات. أخذ موعد مثلا، أخذ موعد. le rendez-vous الموعد le rendez-vous. سننتقل الآن إلى العبارة الأخرى أو الكلمة الأخرى. la radio أو la radiographie. la radio أو la radiographie بمعنى التصوير بالأشعة. la radiographie. le radiologue هو مصور أشعة أو اختصاصي
بالأشعة أو طبيب الأشعة هو لو راديولوج. لا راديو أو لا راديوغرافي بمعنى التصوير بالأشعة. التصوير بالأشعة هو أسلوب التصوير الذي يهدف إلى تصوير جهاز أو عضو معين من جسم الإنسان. تصوير جهاز أو عضو معين من جسم الإنسان والتي يقوم بها لو راديولوج، بها طبيب الأشعة لو راديولوج أو مصور الأشعة في المستشفى، حيث يستخدم فيها الأشعة السينية. La visite médicale الزيارة الطبية. La visite médicale الزيارة الطبية. La visite médicale الزيارة الطبية. إليكم الآن بعض الجمل التي تستعمل في المستشفى التي قد يستخدمها الطبيب عندما يريد أن يفحص أحد مرضاه. Où est-ce que vous avez mal? Où est-ce que vous avez mal? Où est-ce que vous avez mal? أين تشعر بالألم؟ أين تحس بالألم؟ ما هو العضو الذي يؤلمك؟ Où est-ce que vous avez mal? Où est-ce que vous avez mal? أين تشعر بالألم؟ أين تشعر بالألم؟ وقد يجيبه المريض بإحدى هذه العبارات. مثلا إليكم هذه العبارات. قد يجيبه المريض بقول مثلا j'ai mal au ventre. j'ai mal au ventre. j'ai mal au ventre. أشعر بالألم في البطن. j'ai mal au ventre. j'ai mal à la tête. أشعر بالألم في الرأس. j'ai mal au ventre. j'ai mal à la tête. أشعر بالألم في الرأس. j'ai mal au ventre. j'ai mal à la tête. j'ai mal au ventre. j'ai mal à la tête. وقد يقول كذلك j'ai mal à la gorge. j'ai mal à la gorge. أشعر بالألم في الحنجرة. la gorge بمعنى الحنجرة. j'ai mal à la gorge. أشعر بالألم في الحنجرة. j'ai mal à la gorge. j'ai mal à la gorge. إليكم الآن أماكن الرعاية الطبية. les lieux de soins médicaux. les lieux de soins médicaux. les lieux de soins. les lieux de soins. أماكن الرعاية الطبية. les lieux de soins. أماكن الرعاية. le cabinet médical عيادة الطبيب أو العيادة الطبية. le cabinet médical عيادة الطبيب. l'hôpital بمعنى المستشفى. un hôpital. des hôpitaux. l'hôpital un hôpital. des hôpitaux. المستشفى. l'hôpital un hôpital. des hôpitaux. الكلمة الأخيرة les urgences بمعنى المستعجلات. les urgences. وهكذا انتهينا من هذا الدرس. تابعونا على اليوتيوب، تسجلوا في القناة وتتبعوا دروس لاحقة.